السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ براءة من الله ورسوله إلى الذين عاهدتم من المشركين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑاداریں بلوچ راج ءِ سولیں بچ ءُ ماہکانیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ سورہ براءہ ءِ آیتاں چوناہا ما شما ابتدائی آیتاں یک دوئے ما شما پیسرییں دیوان ءِ تہا ونت ءُ اشکت ءُ چیزے الحمدللہ سرپد بوتیں۔ چہ سورہ انفال ءَ رند اے آیت ءُ اشی یک خاص نشان اش کہ اشی درمیان ءُ آدگہ سورت ءَ کہ چہ اشی پیسر بسم اللہ الرحمن الرحیم نبشتہ نہ ءُ نبشتہ نہ بوگ ءِ سبب وجہ باز دیما آہتا۔ مفسراں ماشاءاللہ اے بابت ءَ وتی ہر یکے ءَ علم ءِ کمال پیش داشتگ انت، دانائی ءُ حکمت ءِ گوہرش تالان کرتگ انت۔ واللہ اعلم۔ بلے ہر چیز ءِ ترتیب ہمیش چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دورا۔ چہ کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین چہ وتا ہچی نہ کرتا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم چہ وتا ہچی نہ کرتا۔ ہرچ آیتے کہ چہ اللہ ءِ کلام ءَ ہر وقتے کہ نازل بوتا، گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وحی ءِ کاتبانا حکم داتا کہ اے آیتا فلانہ سورت ءِ فلانہ آیت ءَ اور درج بکن، نبشتہ بکن۔ مشرکانا گوں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم عہد ءُ پیمان ہست ات۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر وقت اے چیز ءِ خیال داشتہ کہ امن ءُ امان ءُ سلامتی ءُ علم ءُ شعور ءِ سر کنگ ءُ آئی تالان کنگ ءِ خاطر ءَ گوں مردماں نزیک بہ بیت ءُ نزیک بوگ ءِ یک مہمیں ذریعہ قول ءُ قرار انت، معاہدہ ءُ میثاق انت کہ ما گندیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقت مدینہ طیبہ ءَ کیت، ہجرت ءَ رند اولی کار ہمش انت کہ مدینہ ءِ تمامیں اقوام ءُ قبائل چہ مسلمان تا غیر مسلمان تا یہود تا اے دگر ءُ آ دگہ تمامینانا یک قولے ءُ یک نظامے دنت ءُ اے نظام ءُ قول ءِ بابت ءَ چہ آیاں تمامیناں وعدہ گی۔ ءُ ہمے پیما مشرکان گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم قول ءُ وعدہ ہست ات۔ اے دو طبقہ مشرک اتنت۔ یک مکہ ءِ وتی مشرک اتنت کہ حدیبیہ ءِ موقع ءَ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم گوں آیاں معاہدہ کرتگ ات۔ ءُ علاوہ چہ مشرکاں جزیرۃ العرب ءِ دگہ بازیں قبائل ہست اتنت کہ آیاں باوجود ایشی کہ قریش ءِ بظاہر تعداد ءُ تیاری ءُ اے چیز گیشتر ات ءُ چالاکتر اتنت ءُ پہ وتی اے گپ ءِ سرا مطمئن تر ءُ دلجم تر اتنت، بلے انگت آیاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہداری کرت ءُ آیاں گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ قول ءُ عہد کو کہ ما تئی ہمراہ ایں ءُ تئی خلاف ءَ ما کار نہ کنیں۔ ءُ ہمے پیما اگر ما گندیں، مشرکین مکہ ءُ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ جنگ کہ عاقبت فتح مکہ ءَ تمام بو، آئی وجہ ہم ہمے قول ءُ عہد اتنت کہ مشرکین مکہ ءَ گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ وتی وعدہ پروشت ءُ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم شور و ہم قولانی دشمنانا مددش کرتا کہ آ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم شور و ہم قولانا بجننت و بکشنت۔ بنی بکر قریش ہمراہ ات و بنو خزاعہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہ۔ خیر۔ وقتی کہ اللہ رب العزت اے نوبت آورت کہ دیگہ چیزے دلیل پشت نہ کپت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوں اشاں یک معاہدہ بکنت کہ بیائے جنگ نہ کرے۔ چیا کہ صلح حدیبیہ اے دگہ سالا مکہ مکرمہ اللہ پاکا بادشاہی و اختیار و ملک و تمام چیز وتی رسول ہدیہ کرتنت و تحفہ داتنت وتی رسول را۔ و مشرکی پشت نہ کپت مکہ مکرمہ۔ ہما آخری یک دو ڈلگیں برج کہ پش کپتتاں، چونکہ سیدنا ابو سفیان رضی اللہ عنہ، حضرت ابو سفیان رضی اللہ عنہ قصہ ہم عجیب ہے، موقع سرا انشاءاللہ عرض کنیں۔ تنا اندازہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ دل و جان وترا ندر کنوکیں ناکو سیدنا عباس رضی اللہ عنہ، آئی تن وقتی وتی اسلام اعلان نہ کرتت۔ آ ہم وتی اسلام اعلان واسطہ تا فتح مکہ ءَ انتظار کنگ کپت۔ حالانکہ گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم رابطہ تہا ات، وقتاً فوقتاً، حال و احوال، نفر و قاصد۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فتح چہ دل جہلانکی ءَ دعا لوٹوک، بلے تری وقتی اگر وتی کلمہ لا الہ الا اللہ نہ ونت تو مسلمانی جاری نہ۔ اے دوران فتح مکہ ءَ مسلمان۔ و اسلام ءِ اے بلاہیں ستون کہ آخرا اللہ ءِ زہم ءِ نامی حاصل کو، سیدنا خالد ابن ولید فتح مکہ گون ات گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بلے اسلام کدی قبول کرت؟ چہ حدیبیہ ءِ سلام سودا رند۔ گپڑو کے وقت واسطہ۔ یا قریش ءِ سیاستدان، آیانی دانا، آیانی خبرزانت، آیانی جہانگرد، حضرت عمرو بن العاص رضی اللہ عنہ، آئی و حضرت خالد بن ولید و سفر یک۔ و فرمان کن کہ اللہ رب العزت ءَ اے نوبت آورت پر تو پر تئی اے امت ءَ۔ نوں چد و رند، چد و رند نوں گوں مشرکاں ہچ پیمیں قول و عہدے نی۔ چہ غزوہ تبوک ءَ برترگا رند رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ دیم دات کہ برو حجا اے سالا تو حاجیانی بند بوج ءِ ذمہ وار بو۔ و اے اعلان ہم بکن کہ مشرک دگہ برا بیت ءَ طواف نہ کنن، لوچا بیت ءَ طواف کنگ نہ بی و بازیں دگہ شریعت و حکمے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ ءِ درآیگا رند تنی وقتی آ سر نہ ات کہ حضرت علی رضی اللہ عنہ ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ دیم دات کہ اے حکم ات اندر است کہ چہ آ حکم ءَ یکے ہمش ات کہ مئے و شمئے قول و عہد پرشتگاں و ہما کساں کہ مارا طویل المیعادیں قول و زبانے آ، گڑا مئے و آیانی قول پرشتان مرچی آ بعد۔ نوں شمارا 4 ماہ مہلت انت کہ اے 4 ماہ بروے وتی تیاری ءَ بکنے، چن و لانچ بکنے، جنگ کنے شر یا ہرچی کن اسلام قبول کنے، چد و بعد نوں شمئے عہد و قول نیست۔ و اے 4 ماہ کہ شمارا دیگ بی پہ تیاری خاطر ہے۔ چو مبی کہ پدا اے بگوشے کہ مارا کلاگش گپت و مارش گپت۔ و دگہ کہ اے ہم ہستیں کہ اشہر حرم، آ ہم 4 ماہ، یعنی آ چاریں ماہ و ما شمارا کار نہ داریں۔ چون شمئے قول و عہد ختم۔ در اصل سورہ براءت ہمے خبرے واسطہ انت و عنوان و موضوع نسبت اگر بچارے سورہ انفال تقریباً حکمانی و سورہ انفال تہا آتگی شریعتانی بابت ہما رہشونی کہ آہتا آیانی تمام کنوکیں۔ پمیشا درمیانا واللہ اعلم بسم اللہ نہ نبشتہ۔ علی کل حال، سورہ براءہ ہم چہ ہما سورتانیں کہ نزول اعتبارا قرآن کریم آخری سورت۔ دراجیں سورتانی تہا قرآن کریم آخری دراجیں طویلیں سورتیں و چونایا سورہ نصر ہم چہ ہما آخری سورتانیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم را آئی تہا فتح و کامیابی و وتی مقصد تکمیل و تمامیں کارانی مستاگی رستہ و اے حال ہم دیگ بوتہ کہ نوں تو ادا تاں دیرے وتی اے امت تہا و اے راج و قوم تہا نہ ئے، تو پہ اللہ رحمتانی طرف مسافر ئے۔ تو اے خلاصہ سورہ براءت بابت چندے نقطہ اتن کہ گوستگیں درس تہا آیانی بیان گنجائش نیست ات و گوں ہمے دانکا مرچی دیوان فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی ہم درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔